بلوچستان کے ضلع کیچ میں بارڈر ٹریڈ اور ایرانی پیٹرول مہنگا ہونے پر ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ بشیر احمد بڑیچ کی ہدایات پر اسسٹنٹ کمشنر تربت بہرام سلیم نے بروز جمعہ اپنے آفس میں اجلاس طلب کر لیا۔ اجلاس میں بارڈر رابطہ کمیٹی کے صدر خلیل الفت، عبدالوحید سبزل، مفتی شاہ میر عزیز گچکی، ملا اسلم، انجمن تاجران کیچ کے صدر اسحاق روشن، جمال مری، یوسف جان، ڈپو مالکان یونین کے غلام جان شمبے زئی، زاہد علی، حاجی علی بخش، کمال واحد، صدام حسین اور دیگر نے اجلاس میں شرکت کی۔ اجلاس میں بارڈر ٹریڈ سے متعلق مسائل اور تیل کی قیمتوں کی روک تھام پر بات چیت کی گئی۔ اجلاس کے شرکاء اور اسسٹنٹ کمشنر بہرام سلیم نے نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا۔ یقین دہانی میں ایشیں کہ مئے بشا اولی کوشش ہمیشیں کہ کجام طریقہ ما اشی پٹرول ءِ یا ڈیزل ءِ ریٹس کہ استاں ہم مینٹین بکنیں، کم بکنیں اور ہما کہ سرکاری ریٹس استاں آہانی مطابق بودیں، چونکہ مئے کرا نوں مشکلات بوتا اور ہستاں اور پاکستان ءَ ادا نیشنل لیول ءَ ریٹس سکا ہائی بوتگاں، شاید ایک ہائپ وسرا کریٹ بوت کہ ریٹس ہم بڑھائینتا۔ البتہ مئے کوشش جاری ہیں اور کنٹانی بھی پچ بوگا ہیں، کنٹانی بند بوگا چی بھی مارا باز نقصان اے واسطہ بوتا کہ ڈسٹرکٹ کیچ، مکران، بلکہ بلوچستان ءِ توکا گیشتر کہ پٹرول کہ کہتے ہیں، آ چہ کنٹانی ءَ کہ، جو کہ آئی دو سے وجوہات ہستا۔ یکی تو شیں کہ لائٹ ہے اور چہ اودا ایران چی آرام سرا، اودا کوٹا بھی گیشتر رست کت کا رسیت۔ آ کہ آ سائیڈا چی کارنت، ان کیس آسی یا دگہ چیزی لگی، آ دریائے توکا دور داتی یا وت دور کت بھی کت کننت۔ تو اے فائدہ آ سائیڈا چی ہستاں، پہ ہمے واسطہ گیشتر آ چی کہ مئے مزید کوشش جاری ہے، ما مزید تحقیق کناں کہ مئے بارڈر چی حساب تک ات کت کاں اور چون پیداک ہے، اشی سرا ما بہتر میکانزم جوڑ کنیں۔ گیشیں کہ چاہے ایران ءِ حکام بھی یا مئے پاکستان ءِ حکام بھی، اے معاملات ءِ توکا کم سے کم مئے بارڈر کراس پوائنٹ چے پٹرول ءِ ہم درآمد بہ بی گو تو بہتر ہیں، چونکہ مئے تربت ءِ توکا پٹرول بالکل مہنگا ہے۔ آئی وجوہات اش ہیں کہ چہ عبدوئی بارڈر ءَ یک سلے اے آئے گا، یک گیلن اے آئے گا تک ایرانی حکام نیلگا ہے۔ گرانی وجہ وہ یکے اش کہ پاکستانی ریٹ برز ہیں۔ مستریں وجہ اش انو پاکستانی تقریباً 60 روپیہ لیٹر سرا بڑھتا و خامخا برزی نا۔ دومی انتظامیہ بلا وجہ بارڈر بند کنگے۔ ہفتگی ہفتگی ءَ مفتا بلا وجہ ہمے کہ ریٹ اودا ہموار بی یا زمباد والا ءَ فائدے رسگے، انچ کہ موقع بی، مقصد اش کہ ریٹ ءَ یکدم ہائی کنا۔ انو ما ٹوکن ءَ زوراں 2 لکھ ءَ، ٹھیک ہے نا، 2 لکھ کے زوراں، انو نی وقت 2 لکھ ریٹ ہے۔ اور ہمے زمباد پشت ڈرائیور ہوں لاپ لوٹی، مالک ہوں لوٹی۔ و ظاہر ہے اشی اثر پر تیل سرا کے نا۔ انو حال کہ ڈسٹرکٹ کے مسئلہ ہیں، مئے مین مسئلہ ادا پٹرول مہنگائی۔ ادا تربت ءِ تہا مئے زیادہ تر کہ عوام ءِ گاڑیاں زیادہ تر پٹرول ءِ توکا۔ نو مرچی مئے کہ ضلع انتظامیہ گوں میٹنگ بوتا ہمے بابت ءَ۔ نو پٹرول ءِ سرا کہ ڈسٹرکٹ ءَ ڈن پابندی جنگ بوتا، اے شریں گپے۔ باقی جو پیرکور بارڈر ہیں، ایران ءَ ہم وتی پٹرول ءِ سرا پابندی جتا، باقاعدہ سے چیک پوسٹاں گاڑی چیک باں، ہر یک ءَ را پٹرول گون بہ بی، آرا آگا نیلی۔ نو ضلع انتظامیہ لوٹی کہ پٹرول ءَ چہ ڈسٹرکٹ ءَ ڈن روگا، میلی، مئے فائدہ ہیں، زمباد والانی اور عام عوام فائدہ ہیں۔ ٹھیک ہے ماجد۔ بچا ماجد جان، ما گندگاں لتے روچے پٹرول بچا مئے علاقہ سکیں بلائیں ضرورت ہے۔ ما اگر دکاندار بچارا وتارا وتی کسٹمر بچارا، مئے کسٹمران بھی پٹرول ضرورت بھی شہر آگے واسطہ اور مئے کہ سامان اچھی کہ ما دکاندار بہا کناں ڈسٹریبیوٹ کرنے واسطہ بھی گاڑیانا پٹرول ضرورت بھی۔ اور مئے دکان اچھی کار والا مردم ہستا کہ سیڈ و ورا چے کہاں آ بھی پٹرول یوز کرنا کہاں۔ بچا ما گندگاں نوں مہنگائی دورا یکیں چیز بچتا پٹرول ایک کہ مئے ایران بارڈر ءَ کہ مارا خوشی بوتا کہ ایران ءَ چہ مارا پٹرول رسی، سستا رسی، مئے علاقہ ءِ مردمان فائدہ رسی۔ بلے بدقسمتی ما بہ سمجھاں کہ مرچی چار پنچ روچے پٹرول ءِ ریٹ اچو برتا شتا چو پاکستان پٹرول ءِ وڑا۔ باید کہ مئے بارڈر ءَ چہ مارا سہولت دیگ بی، بلے سہولت آ مارا نہ رسگا۔ انہوں نے مزید کہا کہ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ بشیر احمد بڑیچ کی ہدایات پر باتاریخ 18 فروری سے تیل کی قیمت کو کنٹرول کرنے کے لیے ضلع کیچ سے باہر تیل لے جانے پر پابندی لگا دی گئی تاکہ کیچ کے عوام کو ریلیف ملے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔